السلام علیکم بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے مست ڈنڈ۔ ایں ویڈیو تے خبر سݨ شیئر کریندا واں۔ اے خبر انہیں بھراویں کیتے وے جیڑھے بھرا چھٹی تے ویندن تے سعودی عرب واپس نہیں آندے۔ ٻہوں سارے بھراویں کوں پتہ ہے جو 3 سال 3 مہینے دے بعد بندہ ٻئے نویں اقامے تے آ سڳدا ہے۔ اگر پہلے آوݨ چاہندے ہو تاں پراݨے کفیل دے ویزے تے کہیں ٹائم ہی آ سڳدے ہو، لیکن اے پابندی فیملی ویزے آلیاں دے اتے نہیں آندی۔ جیڑھے بندے اپݨیاں فیملیاں سݙوائی پن اپݨے ناں تے، اپݨے ویزیاں تے، انہاں دے اتے اے پابندی لاگو نہیں وے تھی سڳدی۔ اے پابندی صرف ملازمت پیشہ افراد دے اتے تھیندی ہے، جیڑھے کمپنیاں دے ویزے تے آندن یا کہیں عام سعودی دے ویزے تے آندن، چھٹی تے ونڄ تے واپس نہیں آندے۔ انہیں کیتے 3 سال 3 مہینے دی پابندی ہوندی ہے، اوندے بعد او نویں ویزے تے آ سڳدے ون۔ اگر انہیں پہلے آوݨ چاہندن تاں پراݨے کفیل نال رابطہ کر تے اوندے نویں ویزے تے آ سڳدے ہو۔ باقی جئیں اپݨیاں فیملیاں پٹھیاں ہن پچھتے چھٹیاں تے، تے واپس نہ آیاں، اے پیسے فیساں ودھایاں ہانے، اگر او ہݨ سݙواوݨ چاہندن تاں اے پابندی فیملی دے اتے کائنوے ہوندی۔ تساں وزٹ ویزے تے سݙوا سڳدے ہو، ویزے تے ولا ہی سݙوا سڳدے ہو اپݨے تے، نویں تے کڈھوا تے۔ ظاہر ہے اے ویڈیو میں بݨیندا پیاں، بھرا ہروب والے پچھسن جو ہروب دی کتنا پابندی ہوندی ہے، حج بسمے آلیاں دی کتنا پابندی ہوندی ہے۔ حج جیڑھے فنگر پرنٹ ہوندے نے، اے ہوندے نے 10 سال کیتے۔ 10 سال تک سعودی عرب او بندہ نہیں آ سڳدا کہیں ویزے تے۔ باقی ہروب آلیاں دی انہاں دے کیس they اتے ہوندی ہے، انہاں دے اتے کیس کیا بݨے نے، صرف ہروب ہا، اوندے نال کوئی چھوٹا موٹا ٻیا ہی او کیتے نے۔ کہیں کوں 3 سال منع کریندن، کہیں کوں 5 سال، کہیں کوں 7 سال ہی منع کریندے ون۔ اے ہروب آلے۔ خروج عہدے آلے 3 سال 3 مہینے دے بعد نویں اقامے تے آ سڳدن۔ باقی جیڑھیاں فیملیاں ڳیاں ودیاں ہن، او کہیں ٹائم ہی آ سڳدن نویں ویزے تے، چاہے وزٹ ویزا ہووے یا کوئی ٻیا ویزا۔ ٹھیک ہے بھراوو، اے چھوٹی جئی ویڈیو ہی پسند آوے تاں ہک لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ سعودی عرب دی جیویں کوئی اہم خبر آسی، اپݨے بھراواں نال شیئر کریساں۔ اللہ حافظ۔